taxanta aanu waxa idin ka dhaxay ma waxa idin ka dhaxayaa anigu soo galiya anigu waxa waa maqlay wax weyn ma aha cidigu haa cidigu maqlay saxaga ni soo jooyay maal video tola inagu maxmaama iskula soo xunumsa wanaag taa waxa wax weyn ma aha dhaaf wala iska dhaaf warsana dhaaf wallahi billahi tilayna dhaaf wallahi waxaan leeguur saaxiibo goor cadaan assalaamu alaykum asxaabta qaliga meel kasta oo dunida naga xidhintihiin soo dhawaada barnaamijkan waxa uu ku saabsan yahay waa sheeko iyo su'aalo baan isweydiin doonaa after afartayada qof ee barnaamijka ku sugan su'aal baan weydiinayaa bilan baan ku bilaabayaa barnaamijka su'aashu waxay ku saabsan tahay waliga wax ma jeclaad ha mi jacaylkaagii kugu horreeyey miyuu fashilmay mise uu guulaystay uu fashilmay sababuu ku fashilmay nolosha sababuu ku fashilmay waxay ahayn kalsooni darro keliya kalsooni darrada ma xagga ay ka tii mise xaggiisa ka tii labadeeda dhinac si ay u noqon kartaa labadeeda dhinac aqoon ma noqonaysa dee shikaan waa shikiyo shiki isagoo uu shikiyo labadiina weyn mid shikiya maskaxda inta dib u qas. Bal naga qoslisi ay iska daawa. Seeniga qoslan ma sarbiima. Waxa kale weydiin. Waxa samaysaa. Sabadka qoslisiida. Saddex deeda amar. Haa. Saddex deeda amar. Barnaamij kale tweenisa. Bal naga qoslisi. Haniga qoslisi. Wuxuu naga qoslisi. Saas aashay bidla xuni. Ay naga calaysi. Igladaa inaga qabtaa. maana sabab kasta samee ama kadibna la qabo waa yahay naga cadaysi naga cadaysi taay qosli wad wallahi tantooman madax ku fujin waqo dami hadda iga soo iyo kan stowey fridley yaa anu chesto banne taa wallahi iyo qosli si banne wa qorax badan tahay haddan kaaga arab badan wallahi qosli wad qosli isaanu guudina waliga jacayl ma ku dhaxa ha jacayl kale kugu horeeyaa misakila may kiyur waxa kale waxa aan isku aaminay ma jacaylka ku guuriya ha mi guulaysay mise uu guul daraystay uu guul daraystay maxaa sababay inuu guul daraystay jacayl guulaystay baan badni ma xaqaaga mise xaqiisa inkastoo xaqiiga ma arnay xaqiisa ma xaqiisa ka timi waxaad noo sheegtaa bentigu weynayd intaad nolol lagu sheegay aniga lacag baa ku soo بنتي يا بنتي اه بنتي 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 انا بان لي جاغم غير لكن هو بان شيء حاتر بلان شو سيتو حاتر يسكو صار نقول اظن باك انا وحاسه قبل حقات صار قاعده ما صار قاعده والله انت الكاميرا صوتي ما اركن هاي هو صار قاعده ما جرى هو صار قاعده ليس iga maays ana bis ila way baa ugu ma soo tarigi lana barnaamij shuduub maay barnaamij ka doonaysa muujo ay soo fulisay saacad ka boodo caawash haddii wax la caawash iga ma haysto nooro u dhiib maay hoos dhiib maay marka ay soo duubo hoob no sheekay way ha ay maxaad mikrofoon ka doonaysa samaha ina taas ku saabax isa barnaamij kan inta u dhiiba ina taas tamay wara doona برامج كوم دو ما هي صح ما يقو قصبيسان اي ما هي سمحي تاي برامج كما سو فريسان انت يريد حقي هرواني دو بس ما هين هذا هي برشي لورد بس سما لورد بس انا نادر او بس واخد دمي بقى حاجه وسو خلد انت اوه وسو خلد دي ما هي سو هاي ولا اي ما هي بس ما حسم جيران دي حسبت انك هاي هاي نو شيء صوتي نهايه ايه نو سكتو عوالو كاميرا دا نو يردم برا اها دا حاجرين نو يردم هاي وين دي؟ ده هو تمر معنا. نودي محيط على برنامج مين كثير.
كل حاجة. أنا غير قبل. ما حبس يا جيسا. ما حسك صعطه. ما يوحمان سو. وديني نعيد هم بروح وديني أنا غير قبل. ما يدا. على أساس إني وياك شو تشيني. داد هاي. ما يمان نغير قبل. شو أنا شو أنا شو تشيني أنا بس داد والله هذا وقت أنا شو أنا شو تشيني. ما حسك صعطه داد. ما هذا تنشر ترمي. ما وزيد عنه ببوز بقى. ده سؤال سؤال سؤال. هذا شو تشيني مخير هذا رفع صدر وقت أنا وصل. هذا سؤال كاميرا ده ديجو ودينه نعم. شو تشم حاسة كاميرا بقول أنا مش كات كاميرا الله قد بيه حاسة. صاحب. واحد إيش أكتر ربع؟ سيدة ده. سكر سكر نور واحد إذا نطلع إيش أكتر ربع؟ ما الميدو ترى سنة سنين سكر. ما الميدو ترى إنك محمام سكر سكر مسوناك. إن يا ذا نورا إنتيون كسر عليني كل نفس بدي. ما وناك بين مسحمان. هاي نورا تكورن. ده حس واحد تجيه يعني سكدايو. ده. تهاي ما سولو بينات أنا بيكو تظلم حقك. خلاص هيك برنامج كان دوب نمر كان برنامج. برنامج برنامج كسرت. إنا أنا عا وما بيبين بينا برنامج. برنامج كان دوب نمر كان برنامج كدوب نو. نمر كان برنامج كدوب نو. هادو تو بيهايند الكاميرا سولو قبل صدى. هسيدين ورا سيدين عوالا سيدين. إنا أنت هاير ويديسو أنت هاير فيديو وناس دائما تكلم كذا بدرسين. أنا حبيت سيدين أشياء سولو ما حد. نورا. لما قلي سو ما حتى واحد تري لها كلمة دي لها تيم كده هو ده ما قلص ما خاطنا ويا كاي ورا أنا جوالي دي فيديو شنو تما شاكة واحد هاي شاكة يا دي هم شاكة شاكة ده ما حد محل أنا كنا والله بلا كفتني واحد مجرتي شاكة واحد قرطة تو تعبر حكارس أنا يا ذي مسألة اللي جرني شاكة هذا هم شاكة دمو بولا سايد سياد واق بلا سايش أنا يد مسنا حتى سنا هذا شنو تمل كلك شيء سياك أنا وردي أنا شيء نيا أنا واحد قلت لك أقول دوا كاسل أدي واحد ده واحد واحد تيم فلو بس كوار مقدمان مع السلوب بعيد حتى سوي سوق هذا وان مقلي وراء بعد جو جات إني كنا يعني اسمه النقامة واحد كور ماي هابين يعني أسكت ما دين أنا أكان سكيم ما كان حكى السكوت كان لو ما والوجي هيدي أنا روح بلا ولا بوتشي إذا سوى حد وتشي أنا صاحب تلمو يعني الطبيعة هذا أنا ما فهمي كليا نقول صاحبي إن أنا حناقي دين قدر حبيبي مشرين بكليا إني كني فهمي أو يناي مقنات كلي أنا لا صاحب ساحب حاجة تبلا ولا بوتشي مرة نور يسكت دش سامر نيلهان تلقى نور أنا لو ما بوتشي نمعها ما إلهام بيها إذا ذي إلهام الله يعني ما إلهام لسه لسه سعنش المعلمان هروح هاي نقد دايو هذا العلو نقف من كوه الله كوه الله صاحب وعلى كان سرقية كوه الله نادا وحف في جاكو على النور ورد الشاك هتا هيك برنامج كان أوني مي هيك دي سليل هتا دي سليل برنامج على ضيو مجر تيوار عدا ساعة وعن كوري دا واحد نوت البلا ولو وشيلة مرنا نغير نلاسع بارنا كوري حلقين كوري إيشا قارتان كوري نيشا دا عمل دا فريني ما أنا جا أنا أقل ولا فرسنة نا بيان تجوجيني قال كا ولا فرسنة بيجو تري نا يا هن نا واحد يوكل هذا الدي واحد أنت ما يجا سكون ما يقولوا جيني عدة وريا رام هم النقل الساحب إلى هاي كبر وريا رام هذا برامج كيمياء أساس أرض محوان قصية سوني واني واحد ديني نامين واحد درت الحين بدي نرد يبدو صدى ما أنت لين ما كان يسجل المحالي ويدين ويدين شاقد كام أرد درت يدي ويدين إذا صاحب فين كلام ماشى كذا طاير وانت إيش كشاف صاحب واحد لوضع ما أنت تقول ما أنت المحالي ويدين لا ليش أقول هاي برامج كم إحنا بنغص تاني حتى يضرب دن مع الكون يدون هم بودن مع الكون ودن عدي يقولها عدي يقول ما خلص حاجة نيسو جوي برد عندها يا صاحب هذا هاي والله هذا وحس وحول ما هي هذا تقول قوة حالي ده أنا برنامج كانوا قبسم حتى أنا كذا وحلي واحد حن حتى أول مقلي أحبا أول واحد حن حلينا يعني حتى أنا واحد إني كده ما واحد إني كده كده حيان وصقلي أنا واحد وام مقلك وحول ما هتة وام مقش لكن لكن ما أنا عليه حادي ما دخل أكون مقلي كنا أكون مقلي كنا أكون مقلي حاسة عجرا ما أنا وحادي الله مصاح من أنت ما شجع ما أنت اللي ما أقول لك كل جرم هذه والدين هذه شجع وأيمك كام أرض أيمك كان صاحب قروح بدن يحسوس طيب مركب كبس وتحت مركب ورينا هذا دوني سني مركب بدن خول هذا حد كام أرض أرتي دقوها الله سادة ناتي أنا بيحدي بدن خول هذا أنا يور عدل ما شاء الله نسا ده ما بس أنا واحد شجع سو ما يشال ده ما أنت دخول شجع سكون ده ما نادي عدي شال سحب نيسو جوج ده ما أرد شجع محسن حيني سيدان محاسكوا هاي ستان ورياض هن كان يو كمرد سكوف ورا لنا يا ده ما يعد اخوس ده هو يدارين مركه نور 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 ددك اسكو درين دغيسو ددك كلا سار حدي waxa si jiraan sheega di kala niga maran barnaamijkan qabsanno inaga daa laakiin intayada dhuma wal fariin adu goob joog baad u hayd
ilaahayna maanta way ku dhacday marka asxaabta qaaliga sida ayay nabadeen.